Kıymetli basın mensupları, değerli çalışma arkadaşlarım, hepinizi saygıyla selamlıyor. Basın toplantımıza hoş geldiniz diyorum. اعضای محترم رسانه همکاران گرامی با کمال احترام به همه سلام گفته و حضور شما در این کنفرانس مطبوعاتی را خوش آمدید میگم. Türkiye Maarif Vakfı olarak kurulduğumuz 2016 yılından bu yana به عنوان بنیاد معارف ترکیه موسسه‌ای که در سال 2016 تأسیس گردیده و تا به امروز در 54 کشور جهان فعالیت می‌نماید و از جمله 5 مؤسسه بزرگ تعلیمی بین‌المللی جهان به شمار می‌رود. ما افتخار می‌کنیم که در 8 ولایت افغانستان با داشتن 46 با نهاد تعلیمی خدمات تعلیم تربیت را ارائه می‌نماییم و از حضور در این جغرافیا که بیشتر از صدها سال می‌شود با آن پیوند قلبی داریم بسیار خوشحالیم. مکاتب ما با نام مکاتب معارف افغان ترک شناخته می شود. coğrafyalarda bulunmaktan büyük mutluluk duyuyoruz. Okullarımızın adı Afgan Türk Maarif Okullarıdır. مکاتب ما با نام مکاتب معارف افغان ترک شناخته می شود. این مکاتب متعلق به اردو ملت و اردو دولت بوده و یکی از قوی‌ترین پیوندهای برادری و دوستی میان ترکیه و افغانستان به شمار می رود. Kardeşlik ve dostluk bağlarından bir tanesidir. Afganistan'da yaklaşık 4500 öğrenci ve 1000 personel ما در افغانستان با داشتن حدود 4500 تن متعلم و 1000 تن کارمند به فعالیت‌های خویش ادامه میدیم و با فلسفه تعلیمی که بر کیفیت و ارزش‌گذاری و معنویت و انسانیت در همه زمینه‌ها تاکید دارد کار می‌کنیم. علاوه بر فراهم کردن یک محیط تعلیمی با کیفیت در زمینه‌های علوم ساینسی و اجتماعی که نیازهای زمانه را برآورده می‌کند تلاش می‌کنیم. متعلمین خویش را به عنوان افراد با اخلاق، با وجدان و تربیت یافته پرورش دهیم. ما باور داریم که بدون پیشرفت معنوی پیشرفت مادی ممکن نیست و اعتقاد داریم نسل‌هایی که آینده افغانستان را خواهد ساخت از نهادهای تعلیمی تربیت خواهند شد. eğitim kurumlarından yetişeceğine inanıyoruz. Afgan Türk okullarında eğitim gören öğrencilerimiz متعلمین ما که در مکاتب معارف افغان ترک تحت تعلیم می باشد علاوه بر برنامه درسی فشرده فعالیت های معنوی ورکشاپ و کلوب ها فعالیت های ورزشی و هنری پروژه های مسئولیت اجتماعی خدمات مشاوره برنامه تعلیم زبان و فعالیت های فرهنگی فرصتی برای پیشرفت در همه زمینه را دارا می باشند. ما از موفقیت های متعلمین خویش در امتحان کانکور و همچنین موفقیت هایی که از خود در مسابقات و المپیادهای بین‌المللی به نمایش گذاشتند بسیار خوشحال هستیم. bizleri mutlu etmekte ve göz doldurmaktadır. Geçtiğimiz yıl okullarımız ve eğitim merkezlerimizden konkur sınavına katılan سال گذشته از 531 تن متعلم که از مکاتب و مراکز آموزشی ما در امتحان کانکور اشتراک کردند 511 تن به پانتون‌های مختلف راه یافتند. همچنین متعلمین ما که در برنامه‌های مانند کمپ تابستانی و مسابقات تکنوفست به ترکیه اعزام می‌شوند و پروژه‌های ما در مسابقات مختلف موفقیت‌های چشمگیری به دست آوردند. projelerimiz üstün başarılar almaktadır. Okullarımızdan mezun olan öğrencilerimizin diplomaları شهادتنامه متعلمینی که از مکاتب ما فارغ میشوند معادل شهادتنامه لیسه در کشور ترکیه بودند و با شرکت در امتحان یوس امتحان ورودی به پوانتون‌ها که حداقل سال 2 بار برگزار میشود امتیاز تحصیل در پوانتون‌های کشور ترکیه را به دست میآورند. eğitim görme imkanına sahip olmaktadırlar. Her yıl olduğu gibi امسال نیز مانند سالهای گذشته مکاتب ما به تاریخ 8 نوامبر که مصادف است با 18 اقرب سال روان برگزاری امتحان مگس امتحان شمولیت به مکاتب معارف افغان ترک درهای خود را به روی متعلمین باز خواهد کرد. به همین مناسبت از همه متعلمین که قرار است در مقطع متوسط تعلیم خود را آغاز کنند دعوت میکنم تا در امتحان مگس امتحان شمولیت به مکاتب معارف افغان ترک شرکت کنند و از امکانات بورسیه و تخفیف‌های بنیاد معارف ترکیه بهره مند شوند. faydalanmaya davet ediyorum. Arkadaşlar, evet, Türkiye Maarif Vakfı olarak biz Türkiye'den ÖSYM aracılığıyla در جواب سوالتان کمیته امتحانات ترکیه کشور ترکیه سالانه 2 دفعه 2 بار امتحان برگزار میکنه در افغانستان به خاطر شاگردای افغانستان و امتحان کسانی که امتحان پاس کنه و نمره کامیابی را بگیره و شرایطی که داره شرایط آماده بسازه به خاطر ویزا ثبت نام میکنه و ویزایشان میبره و میره به پانتونای ترکیه درس میخونه و همچنین پانتونای شخصی
ترکیه اونا هم میایم سالانه امتحان یوس که گفتیم با اون شکل امتحان میگیره و این شکل از مکاتب ما که شاگردا فارغ میشه 3 نفر از هر مکتب به امتحان YTB یا امتحان دولتی ترکیه به او را میابه و از اون طریق میره به ترکیه درس میخونه به رشته دلخواه خودشان انشالlah ders میخونه بخیر. Tam burslu olarak Türkiye'ye gönderiyoruz. Bütün masrafları Türkiye Cumhuriyeti Devleti tarafından karşılanmak üzere Türkiye'de eğitim ve öğretim görme imkanına sahip oluyorlar. Şöyle, magis sınavımız امتحان ماگیس ما داریم به امتحان روزای ابتدایی شروع دیگه کسانی که از ابتدای فارغ میشه و متوسط شروع میکنه از صنف 6 خلاص میشه و صنف 7 شروع میکنه با خاطر اونا ما امتحان داریم و اون شاگردان میتونه به امتحان اشتراک کنه و cezbe makatib marif Afgan Turşu. Her öğrenci sınava başvurabilir. Bunun başka özel bir şartı yok. Evet, daha önce tabii bizim korona döneminde tüm öğrencilere Marif TV'de de yayınlanan online online olarak yaptığımız ders programlarımız vardı. Şu an için böyle bir programımız yok. Çünkü birden 6'ya kadar öğrencilerimiz okullarımızda eğitim öğretim görmekteler. 1. sınıftan 6. sınıfa kadar. Ortaokul ve lise kademelerimizde de zaten örgün öğretim devam etmekte. Ama şu an böyle bir paket programımız yok. Olursa bunu paylaşırız inşallah. به خاطر شاگردای اوناس تا صنف 6 فعلا اجازه است و با وقت کرونا که بود ما برنامه آنلاین داشتیم از طریق تلویزیون معارف نشر میکردیم ولی برای فعلا تا یک پروگرام نداریم تا صنف 6 شاگردای دخترها ادامه دارم. Bir de böyle bir programın yapılması için belki biz bunu sağlarız ama bunun yetkili makamlar tarafından bizden istenmesi ve talep edilmesi lazım. Böyle bir şeyi tek başımıza yapamayız. Yetkili makamlar bunu bizden talep ederlerse elbette kurum olarak bütün imkanlarımızla yardımcı olmaya çalışırız. اگر تو یک پروگرام ما کار کنیم باید از طریق مقامات به ما بیایه و بعد از ما مثل در وقت کرونا که هم یک پروگرام داشتیم باز یک پروگرام آماده کرده میتونیم. Evet arkadaşlar teşekkür ediyoruz katılımlarınız için. Allah'a emanet olun. Başka programlarda görüşmek üzere diyoruz inşallah. بسیار زیاد تشکر به خاطر اشتراک همایتان ان شاء الله به امید دیدار در پروگرام‌های بعدی.